حدیث مبارک کے رازی اخیری کی چکل جنتیان جنت کی او دوزخیان پا دوزخ کی یو آواز بوشی یا اہل الجنہ اے جنتیان ندی بغڑی روچتی کی چیدہ اللہ دا طرف نا خوش خبری را آواز بوشی یا اہل النار اے دوزخیان ویدہ دوزخیان بم غڑی روچتی کی چیر دا اللہ دا طرف نا چرت سن فیصلہ رالا اللہ رالا جنت جہنم نم خلاصی کو دیبم غڑی روچتی کی او دیب غڑی او رب العالمین با حکمو کی دا مرگ ندے دا با دا برگڑ پا شکل کی راوستی برگڑ بی اللہ دا طرف نا با حکمو شی چی دا علال کی دا با علال شی وی با دا مرگو علال شو جہنمیانو ہمیشہ پا جہنم کی اسے او جنتیانو ہمیشہ پا جنت کی اسی دا آوازو نا پرات دی اللہ دی منطول پا اہل الجنہ کی راولی او لوی لوی ارزوگانی چی دی اغا ساتی اچانک پا دوان دی مرگ راشی اغا طول امیدو نا برنخ نوی دا دنیا دا جون مثال دا دغی فصل دی چی دا مالک ور تسوم را خوش آلی گی او اچانک پی عذاب راشی دسی دا دنیا کی دا مسلمان دسی خوشحالی دا کس خوشحالی گی وی دا زوانی دا مال لے غٹی غٹی منصوبی تڑی اچانک پی مرگ راش عرصی ختم شی مطلب دا چی دا دنیا دا جون مثال دا دغی زرغونی دے و دزمکی دا پس سنگ چی پاغی بانے این ٹیم دا امکان شتا چی دا اللہ عذاب پی راشی ختم شی دسی ستا دا جونم گرنٹی نشتا دے این ٹیم خدا اللہ حکم راغے اس پا نیو عرص بدی دلا سنتے انما مثل الحیات الدنیا بے شک مثال دجون دنیاوی کما ان انزلناہو پشان دا اغی عبودے چی اغمونگا نازلی کو من السمائی دا اسماننا فاختلت بیہی نبات الارضی گڑ وڈ شی پاغی سرا اغا بوٹی گیا گا نی دزمکی نو بوٹی علا گڑ وڈ کی گی چی گن راو خیجی فختلت بیہی نبات الارد گن راو خیجی پاغی سرا گیا گا نی دزمکی نو چی گن راو خیجی نو دا یو بل سرا گڑ وڈی شی کمی گیا گا نی مما دا حقی گیا گا نو نا یکل الناس والانعام چی خوری اغی لرا خلق او چار پایانو نصد خلق و خوراکی غنم او جوان او صد زناورو دا چار پایانو